گورنمنٹ ہائی اسکول مستانی ریک بازار ءِ بلڈنگ پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ کلاس رومانی چھت ءِ پلستر ہم ہمک روچ کپ انت کہ چرائی ءَ نودربر پریشانیانی دیمپان انت۔ زانگ بہ بیت کہ گورنمنٹ ہائی اسکول مستانی ریک بازار ءَ 800 ءَ برز نودربر وانگ ءَ انت، بلے اسکول انگت چہ بنیادی آسراتیاں زبہر انت۔ اسکول ءِ بلڈنگ ءُ چار دیواری پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ کلاس رومانی چھت ءِ پلستر ہم ہمک روچ کپ انت کہ چہ آئی ءَ نودربر ءُ اسکول ءِ انتظامیہ سک ءَ پریشانیانی دیمپان انت۔ چہ گورنمنٹ بوائز ہائی اسکول مستانی ریک بازار پسنی ءَ چہ مئے مسئلہ ہمیش انت کہ مارا اسکول کلاسز نیست، مئے روچ پہ روچ کلاسز کپگ ءَ، بارے دیوالے کپی، بارے کلاسز کپی، او مئے اسکول ءَ بعد 2010 ءَ چہ بعد ہچ تعمیراتی کار شروع نہ بیتا۔ اور لہتے مارا کلاسز اور لیبارٹری، لائبریری منظور کنگ بیتا جام ءِ دور ءَ چہ، بلے مارا دنیگا تک آ نہ رستگاں۔ چونی مئے روچ پہ روچ ٹیچر ہم روگا ایں، مارا ٹیچر نہ رسگیں۔ ما ادا کوپ ءُ ترس ءِ شکار ایں، کلاسز انت و نشتگ۔ مئے اسکول ءِ حال ءَ شما سجہیں وت گندگ ءَ کہ مئے اسکول ءِ حال چے ایں، جیسا کہ مئے چار دیواری، چار دیواری ایست ناست کپگ ءِ سر ایں۔ او سجہیں چکاں، ماسٹر ہم ایشی ءَ چہ پریشان اَں، او چکاں ہم پریشان اَں کہ کسی بھی وہ چکے اگاں ایشی سائیڈ ءَ گردگا بہ بی، آ بکپی، زخمی بہ بی۔ او دومی مئے کلاس روم اَں، کلاس روم بھی ایست ناست کپگ ءِ سر ایں، آنی ملبہ کپگ ءِ سر ایں۔ جیسا ما کلاس انت کو نشتگیں پریشان ایں کہ کسی بھی وقت یہ بکپاں مارا درائیگی ایں۔ او نا ما ونت کنگا ایں چہ ایشی ءَ۔ او دومی ٹیچر بھی کم ایں۔ ادا ٹیچر ویسے مئے اسکول ءَ 10 پوسٹ اَں، ٹیچرانی کیا حالی ایں۔ او دومی ٹیچر اگاں یک ٹیچرے آ میتھ ٹیچرے، آ سائنس وانینگ ءَ، آ سائنس ٹیچرے میتھ وانینگ ءَ، یک ٹیچرے آ شش شش پیریڈ، ہپت ہپت پیریڈ گرگ پڑگ ءَ۔ پرچہ اے وڑا مئے وانگ ءِ نظام ہراب ایں۔ ما جماعت دوم ءِ نودربریں، گورنمنٹ ہائی اسکول مستان ریک بازار پسنی ءَ۔ مئے اسکول 2007 ءَ چہ یعنی شر آئی ءَ اپ گریڈ کنگ بوتا، بلے 2010 ءَ چہ بعد ما ادا ہچ وڑیں ریپیئرنگ کار گندگا نہ ایں۔ مئے اسکول سجگا بوسیدایاں او انوں مئے اسکول استیں جاگہ جاگہ کپگا ایں، ہمو روچ ما حادثہ ءَ گندیں کپگا ایں۔ پیری ہم کمرہ ءَ مئے کسانی جاہے کپتا و مئے اسکول انچو بوسیدائیں کہ ما یعنی ایشان توکا ونت کت نہ کنیں۔ مئے والدین، مئے جند ادا خوف زدہ ایں کہ کسی بھی وقت ما تپریاں یا مئے لیباں مئے اسکول کپی مارا نقصان دات کن۔ او کسانے ادا شنزے نمبے بی، گڑا آ روچا، دومی روچا کہ ما اسکول توکا کائیں، گڑا آ اسکول ءَ دگہ چار گیشیں تل مانے۔ گورنمنٹ ہائی اسکول مستانی ریک بازار ءِ نودربراں چہ صوبائی سرکار ءَ لوٹ کتگ کہ آہانی پرشت ءُ پروشیں اسکول ءِ دوبر مرمت کنگ ءِ کار زوت بندات کنگ بہ بیت۔ وش نیوز، پسنی۔